بعال سره أنبسا بني بعال سره أنبسا بني بعال سره أنبسا سلام انتنا نعاهم يقوم زغوركم تخاتلتنا أبزور فرنسا تمزقبو كبرو سناتن استوسدا جنزباو شلمات زدهس استحستو حزنا متينا لنا سناي مكتال نافكرت سبورت قدم بشكت عالم نعناها كم إيرتوين بحلفين سلسة سامنتي أب حدا مقادي عسيلنا زغني زور فرنسا قلتشين عيسان ربعتن سنبت عيسان حدا حملة بعو سليفينا والتقادم إمارات ستاري بوكاتشا مزامو يذكر أبزين من بل 210 حدا انجزيز تقايد ودر كم إيرتوين كان محجين زودر زكاتولو زنبرت راي زي كونه زي كاتولو أكال حبرة سمنا عبي يخون اشتي سواء يخون سبيتي أغالبو السحابو المغنيات سوتافي إيرتاو التقادم بنيام قرمايوم ودي 4 عامت من اسي تقادماي بنيام ابزي زقدمن رئيس كلهم ودرات قدم بشكتا عالم زخون زور فرنسا نسوتافيو كينو ستافي بعوس لزسنيو بحقوس كم نفنجح غيرنايوم عوتاتو لعل فتنه دمص زقلطفنا ايرتاوين كاب قمت وصاي بترغاغا مسكونخا طرزي حقوس بصحنا انت تباله مغنان ايكونن نحنا طراي زي كونون اهغور افريقيا بفلاي تصلي حبرتسب زاهغور اب قدم بشكتا ريو زي فلت عوتات بز برق تقادماي بمرأيو تدسيت بحفشة أبزنا إلى على حدا زمن عدما زلو ودور لهم عمت مسنا بينام كبروسن بمدمار بركز ولو كبروسنا تتصحيفهم يم قال كابتي كبروسنات نمتقاس برعخال علكا غتصحف انت نقيلكا فلما بعين برعخا زوت اقلمات اقدمن سين بنيامين زصحفام ابسمرا ججرز تولد بنيام غرماي ابزي بعبلال صعدو بفلاي اوروبيان تقادم تتبحت ودر زحلف عمت 2023 سنين فلما غزيو تساتيفوم اب قداماي تومكرو خاب شاوعيت مدرخ بياسبا فيليبسن مارك كافانديشن تبليصو ناي مدرخ عاود كام مزغام نس كلام ترافو يذكر نزي ناي عيسان حد مدرخات ودر غنا بسلام مزامون تومكرو سيمو لموصون كم عبي عوت تصبصيبو نيروم بينام إذن لهم عمت ودر قدم مجمار لكع كم توم مدرك عوات العلم توم تقادمتي ياسبر فيليبسن مارس بيدرسن مارك كافانديش فيليبيايوس أرنولد دي مارلنسان بنتن قمت كم زيتو هواي فلتم بعبي ونغانتو انتر مارش نيغربن تايسنيا قداماي نيكت بتا ودر تقادماي وي مدبا جيراتو نيرام يخون مبر أديخا خمز لأخذ زي كون عداقا خمز أنا حكاي خمز بحال انترمارش زحسبتو عداقا قربن تيسن كسمر الله كالن أبساسيت مدرخ قناق انمي 4 عامتات أبزور فرنسا قساتف ترايلو خمزي أتو زقلت بنيام قرماي وحيس كوين وام أبتا حدا حملة تخيل سالسيت مدرخ نحاليس كاتو ويشوكوا اتي أبسعس 33 كيلومتر زرقز نبرت الليم ألماز إيرتاو بنيام قرماي زتاورا دانا قوت عدو تقارنتي كوتوي نبران بنيام قديمو حنصاز مرقاز عوزا مدرخ بمخان كن محجي زخونه تصليم افريقا او تقادماي زي سرحو تاريخ بورق قلمات صحيفهم ابزي ناي عدو ودر توايل زغلص عودخا تعاچي صنح بري نافريقاين بفلاي نصلمت افريقاوين ارحيم إريترا أب كتشين 15 بمنجدي أولمبيكان تقادمتي دانيال تقلاهمات مرهاو قدسن أبزور فرنسا ستافي أمسارا جزء ناي ستافي تاريخ سريحاني رام داني أب شاشيت مدرق قيحن على ماليا أم بالساعة مثل بسخا شعات حمل قتشين 15 أب تاريخ سبورت هاجرنا بفلاي أب قدم بشكتا بخبري توكيرات أنيحام حدا حمل جنا حالف اللوان تتوهال مجنان يكون أبزودر نبيني إرتاوي كم أو نبينو تسلم أفريقيا أو نبر بنيام أبز عود زلو تمكحتن عبلالن عدو أبرعينو بلخيل وطيوم كمتي ولدنا زلو حالن كندشحني نغورم إذا تاريخ نيرتا تراي كونت نيرام تاريختا أب عبيت بنيام قرماي لعلترات أوزلا غانتو انتر ماشونيام ساغانتا ناي فيلما ناي مدرخ عود زور فرنسا مزجبام بزخا حدا حملة قلتشين 24 تاريخاويت علت نيرترا نافريكان انتر مارشن كويا تمزجبام أب تؤوانكا أب كل قرنا عالم زركب إيرتراوي تسأبا ستي وحديرم دحرز عود فنانو زبرخن رسه تأمانوتن زغولبت بنيام بتعود دو زبلاي نبرن ابتا 19 زخسبلان تاش عاي درجه زحزلان حمشيت مدرخ نقطليا ناي قصبتاو ودر ماليا ب202 كاب زبان يوناس ابراهامسن اوريدو خلبسا بمبقعو ناي فلما افريقا او تقادماي قطليا ماليا زور فرنسا زلبس بمخان حجون باب ارحيو زي كال كم زيلنا مسكرون ام نفسو كب مدرخ بزريو نبر حيال ناي قالس منفسن توادرنتن كا نزا ماليا حنسا مسلبسا بفصوم كاب زوانو كوردا خمزي كونه باغاو تمسكر لي انت تباله مغنان ايكون بفلاي اب شامنيتن مبل 12 مدرخن قدام بموصا هاتريك كام مسرح زعقتو حيلي نبرن
ኣብ 2022 ኣብ ሓደ ካብቶም ናይ ግራንድ ቱር መድረኻት ዝኾነ ጅሮር ኢጣልያ ናይ መድረኽ ዓወት ዘመዝገበ እዚ ሓድሽ ናይ ሽኳ ንጉስ ኤርታዊ ተቃዳማይ ምዘን ኣብ ዙር ፈረንሳ ዘመዝገበን 3 ናይ መድረኽ ዓወታት 4 ናይ ግራንድ ቱር ናይ መድረኽ ዓወት በፂሕሎም በዚ ኸ ኣብ ታሪክ ቅድም ብሽከት አፍሪካ ዝበዝሐ ናይ ግራንድ ቱር ናይ መድረኽ ዓወት ዘመዝገበ ተቃዳማይ ብምዃን ከም ለሃመት ርእሱ ኩሎም አፍሪካን ተቃደምቲ ጸብለል ኢሎም ቅድሚ ሕጂ ደቡብ አፍሪካዊ ተቃዳማይ ሮበርት ሃንተር እዩ 2 ግዜ ኣብ ቮልታ ስጳኛ ሓንሳኻ ኣብ ዙር ፈረንሳ ናይ መድረኽ ዓወት ብምዝጋብ ብድምር 3 ናይ ግራንድ ቱር ናይ መድረኽ ዓወት መዝጊቡ ኣብ ቅድሚ ጸኒሖም ካብ ሕጂ እንዳሓር ግና እቲ ታሪኽ ቀዲሙ ንቢንያም ይኽጠቅስ ንኹሉ ኤርታዊ ዘሰንበት መውደቕቲ ኣብታ ክዕወትላ ትጽኢት ተገረቱል መበል 16 መድረኽ ዘጋጠሞ ቢንያም ካብ መውደቕቱ ተንሲኡ ነታ ኣንፈታ ናብ ኤርታን ኣፍሪቃን ጌራ ነበረት ማልያ መደምደንታ ክገብረላ ዘርአዮ ናይ ቃልሲ መንፈስ መሊሱ እንቋዕናትና ኮንካ ዘብል እዩ ክሳብታ ንፈለማ ግዜ መዛዘሚ ዙር ፈረንሳ ዝኾነት ከተማ ኒስ ሒዝዋ ብምኻድ ድማ ኣብ ቅድሚቶም ካብ ተፋላይ ሃገራት ክድግፎ ዝመጹ ኤርትራውያን ብምዃን ናይ ፈለማ አፍሪቃዊ ተቃዳማይ ቀጠልያ ማልያ ዙር ፈረንሳ ተዓወተ ተባሂሉ ብኽብሪ ዘጸውዖ ታሪኽ ሰሪሖም ነቲ ከም ዘይከኣል ዝመስልን ንኹሉ አፍሪቃዊ ተቃዳማይ ዘይሕኮር ዝመስል ዝነበረ ዓወት ዙር ፈረንሳ ብዘለዓለ ማርሻ ብምሕኳር ድማ ኪንዮ አፍሪቃዊ ንኻልኦት ኣብዚ መድረኽ ምዕዋት ዘይከኣል ዝመስለን ሃገራትን ተቃደምትን ኣብ ትሕቲ ፀሓይ ዝኾነ ዘይከኣል ከም ዘየለ ርእዩ እዚ ዝተገልጸ ክብረ ወሰናት ቢንያም ከ ኣብ ናይ ሎም ዓመት ዙር ፈረንሳ እቲ ዝበለጸ ታሪኽ ተባሂሉ እንተተገልጸ ምግናን ኣይኮነን ኣብታ ቢንያም ቀዳሜቲ ናይ መድረኽ ዓወት ዘመዝገበላ መዓልቲ ኤኳዶራዊ ተቃዳማይ ኤኤፍ ኤዱኬሽን ኢዚፖስ ሪቻርድ ካራፓስ ብጫ ማልያ ክለብስ ምኽኣሉ እውን ማዕረ ቢንያም ሓድሽ ታሪኽ ኣጽሒፍዮም ናይ ፈለማ ኤኳዶራዊ ተቃዳማይ ብጫ ማልያ ዙር ፈረንሳ ዝለበሰ ብምዃን እዚ ወዲ 31 ዓመት ተቃዳማይ ብዘይካዚ ናይ ፈለማ ኤኳዶራዊ ናይ መድረኽ ዓወት ዙር ፈረንሳ ዘመዝገበውን ኮይኖም ንመበል 17 መድረኽ ምስ ተዓወተላ ኣብ ኩሎም ናይ ግራንድ ቱር መድረኻት ማለት ጅሮር ኢጣልያ ዙር ፈረንሳን ቮልታ ስጳኛ ናይ መድረኽ ዓወት ዘመዝገበ ፋልማይ ኤኳዶራዊ ተቃዳማይ እውን ኮይኑ ኣብ መበል 19 መድረኽ ነታ ኣብ 1975 ኣብ ዝውድር ተኣተወት ማልያ ኣንበሳ ዓቕብ ካብ ታዴ ፖካቻ ተቐበላ ካራፓስ ሒዝዋ ድሕሪ ምውድቕ ድማ ናይ ፈለማ ኤኳዶራዊ ተቃዳማይ ነዛ ማልያ ተዓወትላ ብምዃን ከምቲ ቢንያም ንኤርትራውያን ንኣፍሪቃን ንሱ ከዓ ንኤኳዶራውያን ተቃደምቲ መጋረጃ ዝውድር ቀንጢጡሎም ኣሎም ዕዉት ናይ ጽርግያ ውድድር ኦሎምፒክ 2023 ዝኾነ ካራፓስ ኣብ ዝውድር ብዘርአዮ ናይ ቃልሲ መንፈስ ዝወሰዶ ዝበዝሐ ሽልማት ዝበለጸ ተቃዳማይ ኮምፓቲቭ ራይደር ብሓፈሻ እቲ ዝበለጸ ተቃዳማይ ሱፐር ኮምፓቲቭ ራይደር ተባሂሉውን ተሸሊሞም ኣብ ዝሓለፉ 15 ዓመታት 34 ናይ መድረኽ ዓወታት ብምዝጋብ ምስ ናይ ቅድም ተቃዳማይ ኤዲ መርክስ ተማዓርዩ ጸንሐ ገዲም ተቃዳማይ ማርክ ካቫንዲሽ ንሓምሸይቲ መድረኽ ኒያስፐር ፊሊፕሰን ረቲዑ ምስ ተዓወተላ ነቲ ንልዕሊ 40 ዓቁዳት ብኤዲ መርክስ ተታሒዙ ጸንሐ ክብረ ወሰን ናይ ብሕቱ ክገብሮ ክኢሉ እዩ ሓድሽ ምዕራፍ ኣብ ዙር ፈረንሳ ድማ ከፊቶም ኣብቲ ናይ መዛዘም ዕለት ድማ ፍሊትን ሓዳስን ሽልማት ምልዓሉ ይዝከር ነዚ ውድድር ዓብሊሉ ዝተዓወተሉ ተቃዳማይ ስሎቬንያዊ ታዴይ ፖካቻውን ቅድሚ ነዊሕ ዓመታት ተሰነደ ታሪኽ ገንፂሉ ብሽሙ ሕዲስዎሎም ኣቐዲሙ ንጅሮር ኢጣልያ 2024 ተዓወተሉ እዚ ብሉፅ ተቃዳማይ ድሕሪ 1998 ኣብ ሓደ ዓመት ንጅሮር ኢጣልያን ዙር ፈረንሳን ተዓወተሉ ፋልማይ ተቃዳማይ ኮይኑ ንመውዳእታ ግዜ ማለት ቅድሚ 26 ዓመታት ኢጣልያዊ ማርኮ ፓንታኒው ንኽልቲኡ ውድድራት ኣብ ሓደ ዓመት ተዓዊትሎም ነይሮም ብሓፈሻ ፖካቻ ሻውዓይ ተቃዳማይ ንኽልቲኡ ተዓወትሎም ክኾን እንከሎ ኣቐዲሞም ፊዮስቶ ቾፔ ጄስኮ አንቲከል ኤዲ መርክስ በርናርድ ሁና እልተን ስቴፈን ሮች ሚጌል እንድሪያን ማርኮ ፓንታንን ኣብ ተፋለየ ዓመታት ተመሳሳሊ ታሪኽ ሰሪሖም ነይሮም ብዘይካዚ ታዴይ ፖካቻ ናይ መጀመርያ ተቃዳማይ 6 ናይ መድረኽ ዓወታት ኣብ ሓደ ዓመት ብምዝጋብ ንብጫ ማልያ ተዓወትላውን ክኾን ክኢሎ ድሕሪ ፈረንሳዊ በርናርድ ሁና እልተን ኣብ 1976 ሰርሖ ታሪኽ ኣብ ገንዘባዊ ሽልማት እውን ወዲ 25 ዓመት ታዴይ ፖካቻ ይልዕሉ ኩሎም ተቃደምቲ ጸብለል ኢሎም ኣብዚ ናይ ሎም ዓመት ውድድር ልዕሊ 2.2 ሚልዮን ዩሮ ገንዘባዊ ሽልማት ምንባሩ ይግለጽ ትዝለዓለ ሽልማት ዝረክብ ኣብ ጀነራል ክላሲፊኬሽን ክብ ብምባል ብጫ ማልያ ዝዕወት ተቃዳማይ እዩ ፍርቂ ሚልዮን ማለት 500,000 ዩሮ እዩ በዝኻ ፖካቻ ነዚ መጠን ገንዘብ ተዓወተሉ ኮይኑሎም ብተወሳኺ 6 መድረኻት ብምዕዋቱ ኣብ ነፍሲ ወከፍ መድረኽ ብዝወስዶ 11,000 ብድምር 66,000 ዩሮ ተዓዊቱ ኣብ ነፍሲ ወከፍ መድረኽ ንብጫ ማልያ ሒዙ ዝኣቱ 500 ዩሮ ይወሃብ ብምዃኑኻ ታዴይ ፖካቻ ነዛ ማልያ ን18 መድረኻት ዓቂባ ብምውድኡ 9,000 ዩሮ ተሸሊሙ ስለዚ ድማ ምስቲ ዝረኸቦ ገለ ምቑሽሻት 650,000 ዩሮ ምሽላም ምንጭታት ይገልጹ እዚ ኸ ኣብ ሓደ ዙር ፈረንሳ ካብ ዝረኸቦ ሽልማት እቲ ዝበዝሕ እዩ እዚ ከምዚሉ እንከሎ 3 ግዜ ንዙር ፈረንሳ ተዓወተላ ዝነኣሰ ተቃዳማይ ክኾን ክኢሉ ዘሎ ፖካቻ ድሕሪ ዝውድር ኣብ ኦሎምፒክ ክሳተፍ መደብ እኳ እንተነበሮ ኣዝዩ ብምድካሙ ካብቲ ውድድር አንሳሒቡ ምህላው ሓቢሩ ስሎቬንያ ኸኣ ንቦታኡ ብደይመን ኖቫክ ተኪኣቶላ
ኣብዚ ውድድር ካልኣይ ዝለዓለ ገንዘባዊ ሽልማት ዝረኸበ ብግዜ ካልኣይ ዝወፀ ዮናስ ቪንጌጋርድ እዩ ናይ ዝሓለፈ 2 ዓመታት ዕውት ዝውድር ነበረ ዴንማርካዊ ቪንጌጋርድ ምስታ ዘመዝገባ ናይ መድረኽ ዓወትን ምስ ገለ መቆሻትን ብድምር ክሳብ 250,000 ዩሮ ተሸሊሞም ሳልሳይ ዝለዓለ ገንዘብ ዘኻዕተ ንፈለማ ግዚኡ ኣብዚ ውድድር ተሳተፈ ሬምኮ ኢቫኖፖል እዩ ንጻዕዳ ማልያ መንእስያ ዝተዓወተላ ቤልጂማዊ ሬምኮ ነዛ ማልያ ብምዕዋቱ 20,000 ዩሮ ንሻውዓይቲ ናይ ግዜ ውድድር ብምዕዋቱ 11,000 ዩሮ ኣብ ብጫ ማልያ ሳልሳይ ብምውድኡ 100,000 ዩሮ ናይ መንእስያት ማልያ ካብ ካልኣይቲ መድረኽ ጀሚሩ ክሳብ መወዳእታ ብምንዋሱ ኣብ ነፍሲ ወከፍ መድረኽ 300 ዩሮ ብምውሳዱን ገለ መቆሻት ብምድማሩን ብድምር ኣስታት 170,000 ዩሮ ከም ተሸለመ ይግለጽ ربعي زلعة شلمات بسمو زوسد تقادمي بنيام قرمايم سلسة مدرخات بمعواتو 33,000 يورو زوسد بنيام نقط على مالك كاو حمشيت مدرخ جميرو نعسن شدش مدرخات حيزوها بموقع زوغا 14,800 يورو حيزوها بمودو 25,000 يورو اب انترميديت اب درجة يعطو بمبارخة بزوح استفالي جنزواو شلمات رغيوم بقمقام كاب 85 كساب 9,000 يورو مش اللامو يتصبصب بحفشا ناي بوكاشا غانتا يو امارات بدمر نايس تقادمين كال شلماتن استاد 810 يورو بموساد اب قمي تسرعم ازي كامنا لو معمد شلمات اتساسان 5.300 مخانين قرم اب 2022 جامبو فيزما اب زوزور زوسدتو 750 يورو دما حليفات طلام فيزما ابزنا لهم عم تودر 356,222 يورو بموساد دحريات سعم سكودال ب 248,860 يورو سالسيتي انترماش ب 111,760 رابعي درجة حزام ازي بول كتقادم ترخبه جنزواو شلمات ابتا غانتا زماغال مالت ابتوم تقادم تنستافات زماغال مخانو غنا كزنقع يبلون اموداتا بغتا ناب اولمبيك 2024 اغني زولو ايرتاو بنيام قرماي ابزو درون حدش تاريخ بمسرح نتا باولمبيكاوي اتليت زر سناي تادسه او اولمبيك تنغريخ اتينس زوسرنيا نحس مليلا كوسخلان منيلم صبق عدل باركو زغوركم تقاتلتنا تحسونا ابزنازم سسناي نخلنا أمبسا بني بحار سره أمبسا بني بحار سره أمبسا بني بحار سره أمبسا